Makkah Quran Reader, Book 3. Difference of pronunciation between two letters. Here, 10 pairs of letters are given. Two letters are marked with different colors in each pair of words. We have to pronounce these letters differently so that the sound of two letters will not be similar. One important notice for you. If you do mistake in pronunciation, you may change the word of Allah subhanahu wa ta'ala, and it will be a major mistake. This page is the key page of this book. Pronounce these letters correctly and apply it for the next pages. Practice 5 times. A, R, A, R. أمر, عمر, أمر, عمر, أمر, عمر. أبد, عبد, أبد, عبد, أبد, عبد. أعبد, أأمر, أعبد, أأمر, أعبد, أأمر. تا، طو، تا، طو. فتر، فطر، فتر، فطر، فتر، فطر، فتر، فطر. طلب، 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 طلب. أترك، أطرف، أترك، أطرف، أترك، أطرف. ث، س، ثلاث، سلم، ثلاث، سلم، ثلاث، سلم. جثم، جسي، جثم، جسي، جثم، جسي. أثلب، أسلم، أثلب، أسلم، أثلب، أسلم. ص، س، ص، س. صلاتي، سلاحي، صلاتي، سلاحي، صلاتي، سلاحي. حصر، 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 حصر. أسود، أصوف، أسود، أصوف، أسود، أصوف. ضو، ضو.
دخل ضرب دخل ضرب دخل ضرب أدخل أضرب أدخل أضرب أدخل أضرب بدل نظر بدل نظر بدل نظر ظو ذا ظو ذا أذنب أظلم أذنب أظلم أذنب أظلم ذبيح ظبي ذبيح ظبي ذبيح ظبي أذن نظف أذن نظف أذن نظف قا ك قا ك فقيه فكه فقيه فكه فقيه فكه قل كل قل كل قل كل أقبل أكرم أقبل أكرم أقبل أكرم ها حر ها حر حدث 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 صاحب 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 أحمد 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 جاز جاز جهد زهد جهد زهد جهد زهد جهد زهد جهد زهد جهد زهد أجود أزوج أجود أزوج أجود أزوج خ ك خ ك خرب كرم خرب كرم خرب
كرم سخر شكر سخر شكر سخر شكر أخرج أكرم أخرج أكرم أخرج أكرم